सफा कर लो आओ मैं निया अकर लड़का नहीं दाई बज रहा है फोन गड़ मनो एक डियावर लोगों बहुत पका सब्जी का है सोपर तो اسلام علیکم ناظرین امید چھس کران سری آسن خیر و عافیت سان یت ویڈیو اس مس کرو اس کا تیمی ویڈیو کلپ ہز یس کینس گرو کنت ائی یاسا چھ اک وومن لیڈی ہسا چھ دیو بیان یس ہسا شرازا بیگم چھ یاسا وچھک مگر اگر ہسا یہ وچھمس چھ کنسی تل کی زانی ونک تامت ان تو چھ سری زانا سس کینس دو پر مسنگ تمس ہسا چھ بچہ زدی مگر گڈو چھ تو یہ بیان یہ زن کیا چھ ونان ییت صفا کر لو آو مے نیب اکر لڑکن ایک دائی بج رہا ہے فون گڑ منو ایک ڈیور لوکن بوس پکان سبزی گاڑی ہے سوپر تو سسا وش مے تھا تھانس پہ کت کر تتن تم نک لگم تتن ہسا اس رکشا گاڑی مے وچ برابر سوئی دت پرو یہ یتس لاگت اس نیول پھیرن سفید ڈپٹ دوکن آئیو آئی اس لیگ اتس کیا سفید بیگ تو سوئی ہسا اس بابس اور تو سسا وش مے پکان دوستو بوزو تھی پان تہ بیان یعنی کہ زن نسا چھ پان وچم کی امس کنس نفرن کورمت فون سہس اس یپر مگر ون یہ اسم نوچھا اسم یہ پتہ کی دوستو یہ لگ بہت جلدی پتہ تم سات ہسا دم بہ ات متعلق اپ ڈیٹ ات ویڈیوس متعلق کہ اس شرازا بیگم سہسا لبک تم سات ہسا ون بہ بہرحال یت ویڈیوس مزھ یوتھ دیو اجازت اللہ حافظ